الرحمٰن الرحيم ناظرين جيئن ته اسان بهرم بري جي ميلي تي بيٺا آهيون ۽ اسان سان گڏ آهي رئيس دلبر خان سريوال ۽ سندس شوق ڇا آهي ۽ سندس شوق تي ڇا ڇا خرچا آهن اسان ان جي باري ۾ سائين سان ڳالهائينداسين رئيس دلبر خان سريوال. بسم الله الرحمٰن الرحيم سائين هي اسان جي هڪڙي پراڻي ثقافت آهي قديمن کان هي اچي پئي ڍڳا آهن يا گهوڙا آهن هي اسان اها ثقافت برقرار رکڻ چاهيون ٿا انهي ۾ هي اسان کي ڪو نفعو وفعو هن ۾ ڪو ڪونهي انهي ۾ اسان جا خرچ آهن گهوڙن جون خدمتون آهن ۽ سوارن جون خدمتون آهن ۽ انهن کي گڏ جيڪي ٽهلائڻ وارا آهن انهن جون خدمتون آهن ۽ ان داڻا هي هو معنيٰ اسان جا لکين رپيا خرچ آهن في ميل تي ويندا آهيون اسان جو لکين رپيا خرچ ايندو آهي سو اسان جو معنيٰ هي جيڪو آهي ان ۾ نفعو اسان کي ڪو ڪونهي هي اسان جو ذاتي شوق آهي ثقافت جي بچائڻ جي ڪوشش آهي اسان جي ته اسان جي ثقافت بچي. اڇا ناظرين اسان هاڻي سائين کان پڇنداسين ته تقريبن ساليانو گهڻو خرچ آهي سائين جو؟ سال اسان جو گهٽ ۾ گهٽ ڪونه ته ساليانا نڌاڻو ۽ ان ۾ بسري به هوندي آهي گيهه مکڻ ۽ سائين کي چوان ٻيا ڪئين مصالحا هوندا آهن ۽ گهٽ ۾ گهٽ ڪونه ته ساليانو اسان جو ٻه اڍائي ٽي لک رپيا خرچ آهي. اڇا ته هينئر جيڪو توهان وٽ گهڻا گهوڙا آهن؟ گهوڙا اسان جا منهنجا هينئر ٽي آهن ۽ ٽن گهوڙن جو ٻه ٽورڙيا آهن ۽ هڪڙو نيپالي آهي. اڇا ته 3 يا ساڍا 3 لک رپيا اهو ٽن گهوڙن جو خرچو آهي سال جو. في گهوڙي سان خرچ آيو. نه جيڪو آهي سو يعني انهي ۾ گهٽ ۾ گهٽ ڪونهي اڌ مڻ به مکڻ ٿي سگهي ٿو، 10 ڪلو به ٿي سگهن ٿا، 20 ڪلو به ٿي سگهن ٿا ۽ انهي ۾ وري ٻيا به ٻيا جيڪي مصالحا آهن جيڪي صوف جا مصالحا هوندا آهن ٻيا ڪافي مصالحا جيڪي ٺاهي وري اهي به ڏيڻا پوندا آهن. جي ناظرين هاڻي اسان ملياسين رئيس دلبر خان سريوال سان هاڻ اسان سڀي سڄي ٽيم کان موڪلايون ٿا وڏي مهرباني. جسي توجه سنڌ ۾ راڻ ڀلا فقير فضل ڪريم سائين ڀلا جسي توجه سنڌ ۾ راڻ ڀلا فقير فضل ڪريم سائين ڀلا آها ديو پريل فقير سوجراڻي مون مسڪين تي مهربان ستو حيدر بخش سوجراڻي پون ڪانا جانا چاو شوندا سڄڻ سي پکيئڙا رس سڄڻ سي پکيئڙا رس ڪالو خان چانڊيا ڀلا گهوڙي جو نالو آهي پکيئڙا ماشاءالله سڄڻ سي توجه سنڌ مهراڻ ڀلا تنهنجا پڪا چانگا آباد رهن سڄڻ سي ادا پکيئڙا علي انور چانڊيا ڪالو خان چانڊيا توهان جو هرڻو ميلا آباد رهي ماشاءالله واه محمد شريف درس واه گڊ زبردست سيٽنگ مالڪ مديني وارو بشڪي بچائي ڏيندي جناب محمد صالح هاليپوٽو جا ڀلا. حاجي محمد هاليپوٽو توهان جا ماتلي ڦلڪارا آباد رهي ايڏا پکيئڙا رئيس ڪالو خان چانڊيا ڌڻي پرتو چانڊيا دادو خان چانڊيا وري مورا ذوالفقار جتوئي ڀڙوڏا سنڌ سنگهه. مهرباني اعجاز علي خان جوڻيجا فاضل اسٽار وارا 500 روپيا گهوڙ گهوڙو شير سنڌ سوار لالو سڄڻ سين ناچو جو وڄڻ ڏس ناچو ڪا آنا جانا چال چلنا گهمنا ڦرنا اڙنا جيئن جناب محمد صالح هاليپوٽا تنهنجو علائقو ماتلي آباد رهي چوڪ پکيڙو جيئو ڪالو خان چانڊيا. روپيا گهوڙ رتي ڪوٽ کان آيل مهمان ان کي موسٽ welcome. دل جي گهراين سان پهرين به سڀن گهوڙن جي گهور 2000 رپيا وري به 2000 رپيا گهور شفقت هنڱورجي جون مهربانيون رتي ڪوٽ جي معتبر هستي نوجوان شوقين يارن جو يار شفقت هنڱورجو. سڄڻ سين توجه گهوڙو لهيو ميزائل پاڪستاني ميزائل راز محمد لائق چانڊيا غلام سرور چانڊيا سچل خان چانڊيا صدام خان چانڊيا چانڊيا برادري حاجي مير محمد مري گڏ. مهربانيون رئيس محمد لائق چانڊيا 2000 رپيا گهور گهوڙو ميزائل سندس مهربانيون هيڏانهن شير سنڌ پر هي اعجاز علي خان جوڻيجي جو گهر فاضل اسٽاف لڳ چمبڙ کان. هڪڙي زوردار تاڙي لڳي اصيل گهوڙي جي لاء لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي گهمي تاڙي کڙڪي تاڙي اهي جوڻيجي صاحب. تنهنجا ضلع سانگهڙ آباد رهي. ان جي پويان شير سنڌ اعجاز خان جوڻيجي ڀريا. ان جي پويان ميزائل رئيس محمد لائق چانڊيا، صدام خان چانڊيي ڀريا. ماشاءالله. سڄڻ سيتل جا سر سبز رهي. مهرباني. حاجي نعيم خان قائم خاني صاحب سڪ بهادر جيئو سليم خان لاشاري ماشاءالله. سڄا سيٽ جا ماشاءالله جيئو رئيس غلام علي خان لاشاري. سڄڻ سي وري موڪل آهي ميزائل گهر جي محمد لائق چانڊيا مهربانيو ماشاءالله مهربانيو وڏيرو حاجي پير بشڪ جوڻيجا پهچڻ ساڻ سڀن گهوڙن جي گهور 2000 رپيا موڏي موڪلي سندس لک لک مهربانيو ۽ ان کي موسٽ welcome دل جي گهراين سان ٻاهران درگاهه گادي نشين دادا حسين فقير جوڻيجا صدام فقير جوڻيجا جيئو بهادر سليم خان لاشاري سڄڻ سي اصيلا اصيل جا ويڻ ڏسو جيئو صاحب محمد خان جوڻيجا تنهنجو ضلع سانگهڙ آباد رهي. مهربانيو دادا حاجي محمد هاليپوٽا شهنشاهه گهوڙي جي گهور 1000 رپيا جيئو راڻا صدقه امام خان قائم خاني صاحب تيرا ڪيا ڪهلا نبي شاهه آباد رهي سر سبز رهي ماشاءالله گهوڙو لهي ننڍڙو بار محمد لائق چانڊيو گهڙ سوار استاد ربنار وري هيڏا باڇا باڇا خان زرداريو گهڙ گهوڙي جو. بادشاهه گهوڙي جي گهور 2000 رپيا چانڊيا برادري زنده باد مون مسڪين تي مهربان رئيس نصير خان چانڊيي جي مهرباني سوار نياز پوپوٽا مهرباني سيٺ عاطف ڪراچي واري جي مهرباني ڪراچي کان آيل مهمان گهوڙو لکپتي سوار نياز پوپوٽا گهوڙو لهيو ڊبل ٽاپ طوفان گاجي خان ميري پوٽي صاحب جا هيڏا لکپتي پر هي ڪراچي جو لکپتي سيٺ عاطف خان جو ڀلا جيو عاطف خان. هن ۾ ٿرٿلا ڪڙن ۾ ٿرٿلا مون مسڪين تي مهربان نوجوان شوقين دادا منظور فقير جوڻيجا سوار مالڪ پاڻ آهي گهوڙي جو نالو ٿرٿلو. سڄڻ سي باڇا گهوڙا باڇا گهوڙي جي وڃڻ ڏس سير ڪاپي ٿڪا آها جيئو رئيس سلام. ماشاءالله سڄڻ سي ميزائل جا بشت ٺڪا فائر وڃڻ آها پويان لکپتي اڳيان ميزائل. آباد رهي سر سبز رهي ماشاءالله. مهربانيو دادا منظور فقير جوڻيجا هن ميلي جا مالڪ 2000 رپيا گهور. سيٺ عاطف تنهنجو علائقو ڪراچي ڏا بهادر سليم خان لاشاري هيڏا شهنشاهه. نالي ڪو ماتلي ڦلڪارا آباد رهي سردار بشير خان هاليپوٽا سڄا سي ڊبل ٽاپا هيڏا ميزائلا ميزائلا ڊبل ٽاپا جيئو سردار سلامت خان لاکا جيئو گاجي خان ميرپوٽا وري شهنشاهه. تاڙي شهنشاهه سڄڻ سائين توجه زوردار تاڙي لڳي شهنشاهه گهوڙي جي لاء لڳي تاڙي لڳي تاڙي نعره حيدري جيئو صاحب محمد خان جوڻيجو تنهنجو ٽنڊو آدم حارث ڪلب آباد رهي زنده باد رهي سڄڻ سائين ٿرٿلو آ ٿرٿلي جو وڃڻ ڏسو لڳي تاڙي نعره حيدري جيئو ڊان ذوالفقار جوڻيجو توهان جا هي. توهان جا هي ميلا متل هوندا. سڄڻ سي مهربانيو سردار عمران خان ببر لاهوتي ملنگ گهوڙي جي گهور 2000 رپيا مهربانيو خان صاحب سرور پلي خان صاحب ميجر پلي گهوڙو ماشاءالله شاهين گهور 2000 رپيا سندس. سندس لک لک مهربانيون علائقو ٺاهي ماشاءالله جناب محمد صالح هاليپوٽا خوش هوندي مالڪ مديني وارو آباد ڪندي سڄڻ سائين رپيا هيڏا لاهوتي ملندا جيئن سردار عمران خان ببر صاحب ان جي. سرور پلي. خان لاکا بسم الله وري هيڏانهن. ميزائل سوار حاجي عظيم لغاري و استاد مدد الله خوش هوندا گڏ زبردست سيٽنگ نئون گهوڙو سلطان هڪڙي زوردار تاڙي لڳي بهادر گهوڙي جي لاء لڳي تاڙي لڳي تاڙي جيئو لاشاري صاحب هيڏا ٿرٿلا اڃا دلي پيو رجي پيو کلي پيو ملي پيو ٿرٿلا وارا ڏاڏا منظور فقير جوڻيجي جا گهوڙا. ماشاءالله نور فقير جوڻيجو نور محمد فقير جوڻيجو توهان جا هي ميلا متل هوندا ماشاءالله. سڄڻ سائين توجه بسم الله هرڻ گهوڙي جي موڪل آهي غلام قادر فقير جوڻيجي جو گهوڙا گهوڙي جو نالو هرڻ سوار استاد لالڻ. منظور فقير جوڻيجو توهان جا هي ميلا متل هوندا هيڏا هرڻ غلام قادر فقير جوڻيجي جو گهوڙا ماشاءالله. ۽ به هڪ ٻري جو ننڍو ڀاء مون مسڪين تي مهربان سڄڻ سائين جادو جادو گهوڙي جي موڪل آ سان گهر جو جادو آ لڳي تاڙي لڳي تاڙي محمد خان جوڻيجو آباد رهي ماشاءالله واه جادو آ. سڄڻ سي هرڻا غلام قادر فقير جوڻيجي جا گهوڙا ايڏا سنڌ سينگارا ايڏا پروانو رئيس صحبت خان مري جو گهوڙا جيئو غلام رسول وساڻ صاحب تنهنجي نئين. هاء هاء مور ڪا ڳالهه ناهي. سوار حاجي عظيم لغاري لڳي تاڙي لڳي تاڙي جي ذوالفقار جٽ صاحب تنهنجو پڪا چانگا آباد رهن پڪا چانگا آباد رهن سان ڪندي مور پنڊال ۾ سڄڻ سي لڳي تاڙي لڳي تاڙي مور لا لڳي تاڙي وڄي تاڙي گهمي تاڙي جي ذوالفقار جٽ صاحب وري هيڏانهن کيپري جو مور دين محمد راڄڙ صاحب جو گهوڙو سوار حاجي عظيم لغاري. حاجي عظيم لغاري، واهه استاد بوگرا واهه، گڊ. آهي سانول ۽ ڪانگل گهوڙي جي توجه ماشاءالله سانول ۽ ڪانگل. ماشاءالله جي سانول ۽ ڪانگل ماشاءالله.